زربول، يا أبا زربول، ماذا دهاك وماذا تفعل؟ ما هذا؟ تستقع الخمر هنا وحيدا منفرد، ألا تخاف أن يراك الأمير أو أحد كبار الدولة الفيطية والحفطية في العراق والشام؟ دعني وشأني، فإنني حزين. ولماذا حزين؟ لقد حاصرونا الحشد والجيش من جميع الجهات، من أين نهرب يا بعير؟ أقول يا أمير. أعطني من هذا الحساء لكي أرتاح أنا وأنا أفهمك من البداية إلى النهاية يا أخي. يا أمير، يا بعير، العفو، قل يا أمير. اسكت. أنت مجاهد يا اسكت، بطل خلنا العرق. خلنا ناخذ لي جمعة. اشرب خيار أخي. لا تخف، لقد وعدنا أبو بكر الوسخ ووعد المجاهدين الوسخين بالخروج سالمين، وحتى إن لم نخرج سالمين فإننا سوف نموت ونلتقي في الحوريات في الجنة. دعني وشأني، حتما أموت في جيفتي وخيستي. يلا داعش اسبح، ريحة بيك تذبح، شبيك مزايل الماي، صابونة جبت لك تسبح حسرتك، لي فتركت لك. يلا تسبح شبيك، ريحة موتتنا. يلا داعش اسبح، ريحة بيك تذبح، شبيك مزاعل الماي، صابونة جبت لك تسبح حسرتك، ريفة تركت لك. يلا تسبح شبيك، ريحة موتتنا. يلا داعش اسبح، ريحة بيك تذبح، شبيك مزاعل الماي، صابونة جبت لك تسبح حسرتك، ريفة تركت لك. يلا تسبح شبيك، ريحة موتتنا. لا شايف ماي، لا شايف ليفة، زبالة انت الريحة البيك جيفة. لا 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 شايف ماي.